عشان اني تعبت. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم اصدقائي، شو اخباركم؟ يا رب ان شاء الله بخير. طبعا رجعت لكم بفيديو جديد. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نعيم العلاوي. الله ينعم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم اصدقائي، شو اخباركم؟ يا رب ان شاء الله بخير. رجعت لكم بفيديو جديد وحلقة جديدة ان شاء الله تنال اعجابكم. فاللي اتمنى منكم يا شباب ان ما مشترك بالقناة يشترك ويخلي لنا like حتى يحفزني على الاستمرار وياكم. وخليكم الفيديو ومشاهدة ممتعة. تحياتي لكم. يلا. المنطقة الصوصي. منا بزورة خنب. هاي زورة جوا كلش موتور ما علي. يلا يلا جيد. بعيد بعيد. ما حجي شنو هذا يبكي على حاله، هذا يبكي. استفتاحية. يلا ذبحت مشير من المليوطي. ها ها شنو؟ قلت غرقت ورحت طلع الماء غميج. اخ شوف الماء وصل. سمعتك تضحك، اسمعك تضحك. خليني اجيب اصور ذا موبايل هنا. شوف وين ذا موبايل. شوف الماي وين واصل وياه. شنو الماي وين واصل وياه؟ الماي وين واصل وياه؟ ها؟ صدق غمقي؟ انت جيش ماكو صدق والله. شوف غاط كله غاط. ما ايش قد؟ انت على مدري مليوطي. يلا سكين. يلا هسه في الطريق كتناني مليوطي ودويش، وان شاء الله استفتاحية خير يا الله. شنو الموقف؟ انا قلت ايه اجيت قلت انا مليوطي بعيد اريد منها، قلت احنا عبر هالكهن هالدويره صغير ولا؟ ايه قلت حط موبايل، قلت لا ما سويت قبل شيء، سويت شيء اريد احسن الحلقة معكم. والله بق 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 ناخذ رقد لا يقلب ساعات نقف فيه وكلام والله شبعت ماي خمس قطع في الجسريه والله طلعت والله يا سمعك تضحك منه وسمعك هاي فيك تحنر فيه وبعدين اسوي. يلا يلا هاي هم بالطريق هسه لقينا مليوطيه، هسه ماشيين عليه اثنين. ان شاء الله الله يرزقنا خوش جينا مال مليوطي. خاف تركب. والله من يوطي، والله من يوطي. انه ذا موبايلي اول نشوف ليش بالطريق. انا باز الدقي بقول والله شيل من يوطي اندفع عليها خمسة. ظلينا عن مشهد وذاك المليوطة خيرني. دقة صارت فيني، دقتي انا واحدة غرقتك وهسه ختلتك. يا الله. طبعا هسه تونا وصلنا ومتجهين باتجاه الحور انا ولي. دابر عبر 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 تعبر. ها؟ يعني تعبر شو؟ اقول لك خبار. ها؟ لا كيفك؟ يا بيت. ثلج. ها؟ درجة حرارة 50 ثلج. ها؟ وين راح؟ وين جاي؟ لقيت الفوق يرميها لو طبعا حطا بعيد علي وجتنا واحدة خطي رميت الثانية وقتلتها. يا الله. اللهم صل على محمد وآل محمد. فراغ. بسم الله. يا الله هاي وحدي. اللهم صل على محمد. والبقيات والله ما ادري وين طاح، ما شفت وين طاح. يا الله. طبعا لحد الان ندور على هاي الثانية وما لقيتها. اثنين الخبزة؟ واحد يرمي ما طاحت ما طاح. تعلم تعلم. يا يرمي قدام المرة. يلا ارماها خليك. ارمي. حلو. على شوف عليك. حلو. على شوف عليك. لا والله تخسي راح اجيبها احط لك بطارية. يلا حط لك بطارية. يلا مصور حالك كذا. ليش؟ هذا بعده طفل. شلونك اذاك ما تنقرني؟ ها؟ وعارك. وقالها شلونك الظاهر ما ادري. شلونك الظاهر الله يا ربي، خاف يهبطني بعيني. ها ها ها، در وشك لي غطي، در وشك، مشي عليك ابو سكيكي. لا ما حاجك ما حاجك. الكمشة اللولبية. وعلى قوة كضيتي. ابوش كبره. كف. شنو؟ وش قطع المال؟ وش شيله هذا صارت مطر. طب هذا ركب. لا لا ها ثلاثة والرابع يمك. هواي طاحوا. كذا ولا كافي قتلتي؟ هاي مات والله. واحد شنو؟ ولا والله هو هذاك شنو؟ ذبح. ما ادري شنو. اكو واحد يطير ويطيح. مجدي ما يمشي، ظل واقف. بسم الله. ها؟ اي والله هات. يا الزور العالي. يطلع عليك؟ الا جيب لي سكين. هكذا هكذا وطن لايت. يعني هو نمشي في غرض ونمشي. ها؟ في غرض نمشي على فرنا. يا ذاك هذاك لقيته؟ بعد هواي هيك حقه هيك ترميك. ذاك هاك. هاك يا؟ ولك ما يشان تعبت. شو انت جبت بيك ما بيك. والله تعرف. عم الله وكيل ما ناكله. بس موصينا علي. يوصينا ما نقصر وياه. هنا طاح. اي هو هلا انا لقيت فرد واحد هنا. يجي ما له غرض بالفلاش. هو بس شو ما تقدر هيك. خليه براسك. راح يطق ليش. صوب هذا يطير. بعد قربه بعد. ادربي. حجر عن عيونها. هذا من المصاويب. بوي متت. يبس ما نقلط وركا صار حمال. كيدك الله حمال. الله. طبعا هاي شبر مايش، وهذا التحول كله من اجلكم. اتمنى منكم تدعموني بلايك واشتراك. ها ابوي وعلى صدق تعبنا تعب. ليت بلدق اللايت عليهن. هاي جتنا تبه ورميناها. سوينا مجزرة من غير الراحة. طبعا موصينا عليها. شوفوا والله لا ناكله ولا لا ولا زرقي. يا الله.